السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب تحريض النبي صلى الله عليه وسلم وفد عبد القيس على أن يحفظوا الإيمان والعلم، على أن يحفظوا الإيمان والعلم ويخبروا من وراءهم. وقال مالك بن الحويرث: قال لنا النبي صلى الله عليه وسلم: ارجعوا إلى أهليكم فعلموهم. روایت پدا واننگ ما شما، اے راوی مشہوریں تابعی بزرگواریں ابی جمرہ۔ انچیں ملک و دمگی مردمیں کہ عربی و عجمی دوئیں زباناں بلد و ماہر، عالم مزن۔ ابن عباس رضی اللہ عنہ شاگرد، ہم عراق زمین۔ ابی جمرہ گوشی کہ كنت أترجم بين ابن عباس وبين الناس، فقال: إن وفد عبد القيس أتوا النبي صلى الله عليه وسلم، فقال: من الوفد؟ أو قال: من القوم؟ قالوا: ربيعة. فقال: مرحبا بالقوم، أو قال: بالوفد، غير خزايا ولا ندامى. سبحان الله. قالوا: إنا نأتيك من شقة بعيدة وبيننا وبينك هذا الحي من كفار مضر، ولا نستطيع أن نأتيك إلا في شهر حرام، فمرنا بأمر نخبر به من وراءنا ندخل به الجنة. حدیث دراجیں، دومی حصہ پدا انشاءاللہ دیمے دیوانی تہا وانیں انشاءاللہ۔ وفد عبد القیس آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمت آہتن، چونکہ میں شما ادا کسانکیں وقتی واسطہ دیوان کنیں، پمشا بازیں چیزے چہ اے وشیں بحث و گپاں پشت کپاں۔ وفد عبد القیس آن حضرت صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بو۔ و ایشانی گورا آن حضرت صلی اللہ علیہ وسلم قاصد شتت و چیزے تبدیلی باز اہتت و پہ ہمشا مردم وت مچ بوتنت و اہتن جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت اقدسا تاکہ براہ راست تعلیم بگیرن۔ گڑا آن حضرت صلی اللہ علیہ وسلم ایشانا سکین و دلبڈی دات و توجہ دات کہ شما اے کاراں بکنیت۔ سے نکتہ ادا بیان کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم آیانا اے چیز ترغیب دا۔ روایت جند و دیما کہتے، بلے ایوکا نہ گوشتنت کہ ایش، ایش، اے۔ سے دگہ اہمیں نکتہ ادا بیان۔ اول، ان یحفظوا الایمان۔ شما ایمان کہ قبول کرت، مومن بوتے، شما یقین کرت اللہ و اللہ رسول فرمان و حکمانا و آیانی سرا شما دلجم بوتت، ایمان بدارے وتی، پدا برمتر رے۔ شک و شبہ یعنی تہا مہ کپے۔ یک۔ والعلم، علم ہم محفوظ بکنے۔ انو اولا چیزی کہ شما نزانت نو، ای علم شما رست۔ ایک چیز کہ من شمارا گوشاں یا گوشتاں حضرت صلی اللہ علیہ وسلم اور رندہ ظاہر کہ ای ترغیبی دات۔ ایشانا حفاظت بکنے، گار مکنے، شم بے حال مکنے۔ مہمترین گپ، اے امت واسطہ اللہ رسول مسترین سوغات، تحفہ۔ ویخبروا من وراءهم۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم آیانا اے چیز پائبند کرت و تاکید کو کہ وتی پشت پد مردمانا آیانا علم و اللہ کلام و اللہ فرمانانی بابت حال و خبر بدید، آیانا ہم بگوشید گوں۔ وفد تہا مالک ابن الحویرث کہ سرشناس ترین مردمان تہا یکے ہمائیں۔ آ گوشی کہ قال لنا النبي صلى الله عليه وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمارا ارشاد فرمائیں، ارجعوا إلى أهليكم فعلموهم۔